لو بھائی دوستو، ساڑے تو پہلے دو تین پارٹیاں تساں نے سامنے محفل کر گئیاں اور بڑی سوہنی محفل کیتی انہاں، بڑا دل راضی کیتا نے۔ تے لہذا جو کچھ ساڑے کولوں بھی ہو سکے انشاءاللہ کوشش کرساں۔ سرکار نی حاضری ہے، جیڑی بھی تھوڑی بہتی ہمت ہوئی، او ضرور کوشش کرساں۔ شکریہ۔ چلو، آواز تو پہنچے آپ۔ لکھدا اے بھائی زمین پہ بیٹھا سما اس کا۔ آکھیا جس وقت میں زمین تے بہنا، سوچنا ہے کہ یہ باغ کس کا ہے، یہ چاند تارے کس بنائے۔ جناب، اس مقام تے کلام بیانی کرنے۔ زمین پہ بیٹھا سما اس کا، اندر رات جد کالی کو دیکھتا ہوں۔ اے کون باغبان ہے، یہ چمن کس کا؟ اے اس گلشن کے مالی کو دیکھتا ہوں۔ شب کو چاند ستاروں کا دیکھ سمجھوں، صبح سورج کی لالی کو دیکھتا ہوں۔ نہ ہی دیکھا نہ خضر میں دیکھ سکتا، اس کی شان و نرالی کو دیکھتا ہوں۔ لکھنا اے اللہ پاک دے نال تعریف بھائیو، پھٹا عملاں دا دامن میں سیریا۔ بندہ بنیا سا بندگی کرن خاطر، یہ نہیں سوچیا کردا میں کی آں۔ لا الہ۔ اللہ پاک نے انسان وچوں انسان پیدا کیتا۔ بھائی، انسان انسان نال محبت پیار کرسی۔ آکھیا پیدا کرن دا کوئی مقصد سی، بھئی کیوں پیدا کیتا؟ اس دی عبادت واسطے ملائک بڑے سن، لیکن کیا ہے، اللہ نے بندے نو پیدا کیتا کہ اے بندہ کیا کرسی؟ بندہ اس بنایا کہ بندگی دی خاطر، لیکن اس جہان وچ آ کے بندہ بھل جانا، غلطیاں کرنا۔ میرے دوستو، اس مقام تے شاعر محترم کیڑی گل لکھی؟ وہ بندہ بنیا سا بندگی کرن خاطر، اے نہیں سوچیا کردا میں کی آں۔ او نہیں میرے پر کدی ناراض ہوندا، نافرمانیاں کردا میں میرا۔ کیڑا گھٹ اے کرم سجاد اس دا۔ او صدقے اس دے محبوب میں جیاں۔ لو میرے علی، اس کے بعد حضور سرور کائنات تاجدار مدینہ نے شان اقدس ذکر دو دو شعر۔ اس تو بعد سید عابد حسین شاہ جڑے کہ دبیرے نال تعلق رکھنے، انہاں نال اور کوئی جو مہمان ایک دو، او اسٹیج تے تشریف لیان، کیونکہ جناب ثابت صاحب جڑے کہ علاقہ بنڈال نال تعلق رکھنے، او سٹیج تے انہاں نوں طلب کر رہے۔ آندا نعت حضور نی پڑھن ویلے، نعت حضور نی پڑھن ویلے، او ادب و عشق چنگ بھریا کلام ہی ہووے۔ اللہ اور اللہ دے حبیب دی اگر سارا زمانہ مل کے تا قیامت کردا رہے تو پھر بھی مک نہیں سکنی۔ مختصر جیاں گلاں، کوئی چند گلاں دوستاں نی پسند نے مطابق، اک اک دو دو شعر، اس نے بعد اک اک دو دو شعر سرکار بابا پیر شاہ غازی قلندر دمڑی والی سرکار نی شان اقدس وچ۔ میرے دوستو، کہنا اے میں تے پچھیا کسا نہ دسیا میں۔ میں تے پچھیا کسا نہ دسیا میں، گلاں پہنچ کیویں اور گھر گئیاں۔ بے بصیرت شاید خواب اندر، پردے پوش گلاں نکل باہر گئیاں۔ عملی فرضی عبادتاں کیتیاں جو بھی، او سب بیکار گئیاں۔ میرے دل دیاں خفیہ درد آوازاں، او کیویں پہنچ کے دل او باہر گئیاں۔ آندا اوئے دنیا والیو، اے دل نہ لاؤ اتھے۔ لو میرے علی جا، اس مقام تے انور فراق صاحب لکھنے، اوئے دنیا والیو، دل نہ لاؤ اتھے۔ اے فرمائش دے مطابق شعر ہے۔ شعر جناب صابر صاحب، جڑے کہ علاقہ بھٹی صابر صاحب، جڑے کہ علاقہ بناڑ نال تعلق رکھنے، انہاں نے فرمائش دے مطابق شعر ہے۔ شعر جناب انور فراق صاحب نال۔ دنیا والیو، دل نہ لاؤ اتھے، او لایا دل نے چنگا انجام تکیا اے۔ اے اکھیاں غمناک دی تصویر اندر، اے کوئی پیغام چکدا اے صبح شام تکیا۔ آندا اے سنبھل، سنبھل کے وہی چلیا نہ سنبھل سکیا ای۔ اوئے قدم قدم پہ پچھے آئی دم تکیا۔ لانا ہے دل تے اوئے منگنا ہے آرام انوار۔ او بے سمجھا کس اتھے اوئے آرام تکیا۔ لو جناب، شعر بڑا پرانا ہے، کئی مرتبہ محفلاں چ، کیسٹاں چ سنیا ہوسی، لیکن ہر بندے نی اپنی چوائس، اپنی پسند ہونی۔ میرے دوستو، اس شعر نی فرمائش، شعر بھی کچھ بھلیا وا، کافی عرصہ ہویا نہیں بولیا۔ بہرکیف کوشش کرساں۔ فرمائش ہے سید عابد حسین شاہ، دبیرن کلاں دے رہن والے، انہاں دے ساتھی صابر بھٹی صاحب، جڑے بنال علاقے نال تعلق رکھنے، انہاں نی پسند نے مطابق، فرمائش نے مطابق دوستاں نی خدمت وچ عرض ہے۔ لکھدا اے چن، چن۔ اے بھی بھٹی صاحب نے فرمائش کے مطابق شعر ہے، اور سید عابد حسین شاہ جڑے کہ دبیرن نال تعلق رکھنے، انہاں نے فرمائش کے متعلق شعر قابل غور، شعر انور فراق صاحب نا۔ اس مقام تے جناب انور فراق صاحب لکھنے دا نے۔ دل مقدس پہ احترام لازم، نشتر سخناں نال خسرو آزار نہ دے۔ نازک دل عندلیب دا گائل نہ کر، بدلے گل عنبرین دے خار نہ دے۔ دیویں دل اس جا جو جا دل دی جگہ ہوئے، جگہ تو دل دلدار نہ دے۔ جس نو کسے تے نہیں اعتبار انوار، او کسی ایسے نہ پوندا پیار نہ دے۔ لکھنا تیری عزت دی خاص خاطر، سجنا تیری عزت دی خاص خاطر، تیرے کول میں آندیاں چکن آیا۔ او نظر غیراں دی رہندی اے دھوں تے، اپنے دل نوں بڑا ہی میں ڈکن آیا۔ کراں کی علاج دس یار میرے، تیری دید بن رہ نہ سکن آیا۔ او چن دی چاندنی جاگا سجاد راتی، او تیری صورت میں چند دے وچ تکن آیا۔ اوئے سی حوصلہ اے صبر نوں سہ سکدا ای۔ او کیوں اے ہتھ جلاد دا رک گیا۔ میرے صبر دی فضا نہ منتا تک گئی۔ او مقتل گاہ دور جا لک گیا۔ چمکی اوئے برق اوئے آسمان تو پئی آسی۔ او شجر خاص دا پتہ یار سک گیا ای۔ منی کنا تساں نوید ساڈی، او اساں ہی روئی روئی ارداس سنانے والے آں۔ لکھنا اے ٹھک ٹھک دروازے آواز کیتی، ٹک ٹک کیوں دل تھراریا۔ ٹک ٹک اجے اکھیاں اکھیاں نہیں، رگ رگ وچ کون سواریا۔ شک شک وچ سینے شگافی ہو گئے۔ چک چک کے کون چکاریا۔ مک مک نیا سجاد مکیا۔ اوئے آپی کوئی خیالاں وچ یار۔ میرے عزیزو، اس تو بعد چند ایک شعر تساں کی درباری، کیونکہ ساڑے کول ٹائم ہن کوئی نہیں۔ تھوڑی دیر صبر کرو، اساں ایک ستار تھوڑی ہور چھکن دیو۔ لو جناب، ٹائم ساڑا 15 منٹ ہے۔ سرکار نی شان اقدس وچ چند گلاں۔ دوستاں نی خدمت چ عرض کرساں، اس نے بعد اجازت چاہساں۔ ساڑے تو بعد بڑے مایہ ناز شیر خوان راجہ عابد صاحب اور حافظ مظہر صاحب، اے تساں نی خدمت وچ اپنے فن دا مظاہرہ پیش کرسن، کیونکہ ساڑیاں گلاں کچھ سادیاں جیہاں ہوئیاں تے اج کل نا دور کچھ ہور ہے۔ اساں سادگی وچ ہی وقت گزار چھوڑیا۔ لکھدا اے شیخوپور پتن تھی پار چڑھ کے۔ او شیخوپور پتن تھی پار چڑھ کے۔ او سب سے پہلے جنگل بیلی بار تکیا۔ 2 گھنٹے دیا کرو، تاں اساں پکڑے ہاں۔ اچھا، تے ٹھڈے۔ خاطر سکھوں دی ابر نشابر سے، رحمت والی اس جھڑی کی کیا بات ہے۔ کتھے کاج تے کتھے یاقوت کلی، او سچیاں لالاں دی دڑی کی کیا بات ہے۔ ایک شعر نا آرڈر ہے۔ آیا صاحب عزت، صاحب عزت، صاحبان ضرور منو، گویا نال قانون دے دڑی دا اے۔ کدے نال ملنگاں نہ چھیڑ کریے، او بن قصور نہ کسے نوں پھڑی دا ہوئے۔ جیڑے دانش بصیر صرافے آندے، او موت